بسم الله الرحمٰن الرحيم. الله جي نالي ساڻ جيڪو وڏو مهربان ۽ رحم ڪندڙ آهي. الحمد لله رب العالمين. تعريف الله جي لاء ئي آهي جيڪو ساريء ڪائنات جو رب آهي. الرحمٰن الرحيم. بيحد مهر وارو ۽ رحم ڪندڙ آهي. مالڪ يوم الدين. حساب ڪتاب جي ڏينهن جو مالڪ آهي. اياڪ نعبد و اياڪ نستعين. اسين تنهنجي ئي عبادت ڪريون ٿا ۽ توکان ئي مدد گهرون ٿا. اهدنا الصراط المستقيم. اسان کي سڌو رستو ڏيکار. صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. انهن ماڻهن وارو رستو جن تي تو انعام فرمايو، جن تي نڪي ڪو ڏمر ڪيل آهي ۽ نه ئي ڀٽڪي ويل آهن.